ሰላም ተኸታተልቲ ቻናሌ ከመይ ኢልኩም ከመይ ቀኒኹም ኣነ እኮ እግዚኣብሔር ይመስገን ፅቡቅ ኣለኹ ንስኹም ፅቡቅ ክትህሉ ብዓለም ተስፋ ኣለዎ ማዓንትኻ ብሓድሽ ኣርእስቲ ብሓድሽ ሓሳብ ይመፅእኩም ዶ ንስኻ ኣብዚ ቅንያ እዚ ቲቪ ወፂኡ ኣሎ ኣለ 6 ወርሒ 5 ማለት እዩ ስለዚ ዝበዛሕና ሰባት በፂሕና በፂሕና ክትፈልጥ ኣይካልና ወይ ኣበይ ከይድና ቸክ ክንገብሮ ንኽእል ዝበልኩም ሰባት ንዓኹም ትኽእል ቪድዮ ሒዘልኩም መፅእ ኣለኹ ስለዚ ካብ መጀመርታ ክሳብ መወዳእታ ምስ ሓቢርኩም ክፅንሕ ዝዓደምኩ ኣብዛ ቻናል ሓድሽቲ ዝኮንኩ ሰባት ላይክ ፎሎው ኣይትርሱ ላይክ ሰብስክራይብ ኣይትርሱ ማርች ዝኾነት kana ብዙሕ ሰባት ሸር ክትገብሩ ዘነኩም ድሕር ሕቶ ይኹን ርእቶ ተሊኩምካ ኣብ ኮመንት ፅሑፍ ላይ ትኽእሉ ኢኹም ስለዚ ዘረባይና ባዕኩም ነፍተመልኩልኩም መጀመርታ ናብ ጉግል ናቱ ወይ ክሮም ደለኩም ብራውዘር ማለት እዩ ብድሕሪኡ ዲቪ ኢልኩም ስመላም ዲቪ ሎተሪ ኢልኩም ዲቪ ሎተሪ 2024 ኢልኩም ተመሊኩም ከምጣልኩም ማለት እዩ ድሕሪ ናባታቱ ማለት ድሕሪ ታ ዌብሳይት ትባሃል dvprogram.state.government ማለት ከም ስርዋ ዘለዎ ማለት ንዓ ክሊክ ንገራ ማለት ነው የሚደላ ክሳብራም ንገራና ንጽበን ይሽተይ ብድሕሪኡ ፔጅ ክሳብራን ንገራና ንጽበ ራምስ ገበለትና ባላ ዳይሬክት ናብ ካልፔጅ ክትሕልፍና ማለት እዩ ስለዚ ንሽይ ንጽበያ بدهريو كم بستريزو لهم تينكيو زل بيج كمتالكم 2024 نتري لهم سلازي كليك ذا لينك below to check dv24 دبلو أبا كليك نقبله زي خبركم يا مالتو زيادة خبركم له أبا نتوه مالتو check state ملا نشتين تبيع بدهريو نابزا بيجات حلفنا check مسؤولنا شو continue خلنا بدهريو مالتو زي بستريزو لهم زابتن نع كليك نقرأ مالتيو دهري كابتا كونتينيو مسحلفكم كم ستريزولون فورم كتب صالكم يا مجمرتها configuration number على تتوهبنا مالتيو بديف مسملنا سكرينشوت تغيرنا يكا برينت غيرنا دوصانيا ابزينتوا مالتيو ابزينا عادتوا بدهريو نيبحوغنا ابزي نيبحوغنا سينتو مالتيو نيبحوغنا سم last family name is بلولو نتوا بدهريو استولدكملو عامت مرت مالتيو ድህሪ ኣብስትሬዝ ለهم ኣብ ቃላት በኩማላ ንዓ ዝየደላት ደግሞ ማለት ነው ከም ስትሬዝ ለهم ወላ ሓንታ ይደልኩም ካፒታል ተሆይና ካፒታል ማለት እዩ ስሞል ተሆይና ስሞል ድህሪ ሳብሚት ብሎ ኣብዚ ማለት እዩ ስትሬዝ ለهم ሳብሚት ብሎ ማለት እዩ ሳቢን ምስመልኩም ድህበጽሕኩም ወይ እንደበጽሕኩም ማለት እዩ ከም ዝብላል ትሬዝ ዘለ ዲር ዝብሎ ወይ ካዲር ዝብሎ أو سمكة تصنع سمكة شما بخا مالتيو بتقولها كل زملاء درس مالتي بقول خم تصنعكمي تزيبت هيك وكات تريبت هيك ها كم زلوا على تريوز لهم has not be selected وراتيات متاكم بتصليم لي مغازله تريوز لهم مالتي سلازي بمدة 5 بزرات لو تصفتيات متاكم سلازي بتي هيك كان يبتحكم بخمس كيركم تشك تقولوا تخليهم مالتي سلازي نيرو مانت فيديو نزيات مسني مهارات نحجز لكم تحسيبكم نافرينكم نمحسسكم شير غورا اتون configuration number ويكا ايميلنا موبايلنا طفينا وي موبايلنا تسريعاتنا كميغرا بتينا بتنا نكتفل ندلت بلوسات اليوم اكم منصحف لي سرحنا زبلكم منصحف اليوم تحبوا حساباتها بحبزيكم حنتي فيديو ملوك سرعلكم هالي كميركم متشكروا خمتوا مالتي سلازي لو عند فيديو نزيات بس نيرا كسبوا هالفيديو متاكم بروح معلي